عجبنيش الحال، تصدمنا، بغيناهم يربحوا ولكن حتى لاخر دقيقه داروا لنا هكا. جو سوي فريمون تريست. فوالا طبعا غنتبعوا ولكن جو سوي ديسو. كنتمنى المره الجايه يديروا شي حاجه. بان الماتش كان مزيان، كنا فرحانين، نشطنا، مي ابخي وان شاء الله يديروا شي مجهود، ولكن ما كنظنش، تنظن محال شي حاجه تكون محال. كنسلموا على العائله في المغرب، وكان كنا درنا هنا في بلجيكا كنشجعوا الفريق ديالنا، ولكن للاسف ما كتبش. ماشي مشكل، ان شاء الله يكون خير المره الجايه. ان شاء الله يكون خير. ايوا ان شاء الله هنا كان عندنا شي زهر نربحوا، ما كانش الزهر زهري. هي القضيه غير بالزهر. دابا غير بالزهر، حتى لاخر لحظه حتى الدقيقه 90 عاد باش سجلوا علينا، زعما تصدمنا كاملين، كنا فرحانين. مي القضيه فيها غير الزهر. الزهر لا شونس كيدون. لحد ما ساعدش الفريق الوطني المغربي. كنتمنوا الماتشات اللي كانوا اللي جايين ان شاء الله يقدروا يحققوا فيها نتيجه. الماتشات غيكونوا شويه صعاب، مي نتمنوا على الله كيبقى الحد. واخا خسر اليوم ما يستاهلش يخسر، يستاهل الفوز. الكره غير حد، و عيد مبارك سعيد المغاربه ان شاء الله. بريمير ميتون كانت واحد 20 مينوت كانت المغرب كانت لعبه مزيان. هما عرفوا كيفاش يتعاملوا مع الماتش، مصوا ذاك الحماس اللي كان عندنا، كان بزاف ديال البريسينغ على المغاربه. عرفوا كيفاش يبريسينيو علينا. مي كاين لا شونس اوسي سا جو سي الفوتبول، دونك معليش مره ما جا ان شاء الله. ان شاء الله نشجعوا المنتخب ضد ديما المغرب، ضد البرتغال وضد اسبانيا وديما المغرب. راك على خوادري. الماتش كان لعبوا مزيان في البروميير ميتون، مي دوزيام ميتون شويه دراي شويه عياو. كونديسيون فيزيك ما كانش حتى تما. و كوم عيد مبارك سعيد للجاليه المغربيه، وكنتمنى لها كل الفرح والسرور وعمر مديد ان شاء الله. بمناسبه هذا النهار المنتخب المغربي كان لقاء جد جيد، والحظ ما ساعدش. بريمير ميتون كان الضغط كثير على المنتخب الايراني، ولكن ما استغلناش هذيك الفرص. و ils ont raté toutes les occasions, ça m'a vraiment déçu. يقدوا يربحوا، ولكن لا بروشين فوا يقدوا. البرتغال سي اون تري تري بون ايكيب، ما اون با كومباري لي دو، مي ايز اون شانس. تشوما لعبوا مزيان هاد لا كوب دي موند. جيتي تري تريست كو الماروك ا بيردو، مي J'ai eu confiance en eux, mais c'est pas grave qu'ils ont perdu. Donc, j'espère que dans le prochain match, ils vont gagner et qu'ils vont qualifier pour la finale et qu'ils vont gagner la Coupe du Monde. Je suis triste que le Maroc a perdu, mais je suis confiante pour les prochains matchs qui vont contre l'Espagne et contre le Portugal. J'ai trouvé ce match très très bien, mais je suis très triste que allez qu'on a perdu. Mais une prochaine fois, Inch'Allah, on gagnera et voilà. المهم مبروك العيد لكل المغاربه وكل المسلمين، هي الاولى. والمنتخب ديالنا لعب كره بريمير ميتون، دوماج ما استغليناش هذوك الفرص ديال بريمير ميتون. وهذه الكره ديما مي كتضيع الفرص في الشوط الاول، في دوزيام ميتون كتلقى الهدف. La première mi-temps, ils ont bien joué, ils ont dominé le match, mais la deuxième mi-temps, ils ont trop perdu le ballon, ils n'ont pas vraiment très bien joué. Moi, je veux soutenir deux équipes, le Maroc et la Belgique. Pourquoi ? Parce que je suis né en Belgique et le Maroc, c'est mon pays. Je suis très déçue que le Maroc a perdu, mais j'espère qu'ils vont quand même peut-être gagner contre le Portugal, Inch'Allah. Et voilà. Je vais aussi soutenir l'équipe nationale de Belgique, parce que je suis née en Belgique, et aussi bien sûr le Maroc parce que c'est mon pays. Mais le Maroc a perdu, je suis déçue. Mais peut-être ils vont gagner contre le Portugal. J'ai trouvé bien le Maroc, comment ils ont joué, mais je suis un peu déçue. Ils ont perdu, je suis triste. Et je veux soutenir toujours Belgique et le Maroc parce que c'est mes deux pays. J'aime bien, ils sont forts, ils sont merveilleux.
J'ai bien aimé le match, mais on nous a volé la victoire. Franchement, on méritait de gagner. On a une égalité, on a que des occasions et on les met pas. On nous blesse des joueurs bêtement et à la fin, on nous met un but. Non, là, c'est abusé. Bien sûr, le Maroc, c'est ma fierté. Et voilà, je la supporterai même si, même dans la défaite, on sera là, Inch'Allah. من الاخر ديالو كوميم شويه تعصبنا اكيد غنساندو في كاع لي ماتش اللي باقين لي دو ماتش ديالهم وانا مسانده المغرب من الاول حتى الاخر واخا ما نربحوش مي المهم ديجا باش نكونوا في كوب دي موند راه شي حاجه كبيره والمغرب ديما عندنا في القلب ديالنا فين ما مشينا وحنا مغاربه